آی مرخن منیر بلوچ راجے یا کہ بازیں بدواہگانی ہمیں کوشچنے کہ آرے پوپا تو بیستو یک سالہ چیکو تک منی گوں بلوچستانو بلوچ راجہ عرضیں کہ گوش بداری ما چیکو تا بیستو یک سالہ یو استو بلی 21 سال تو کا وعدے کہ 2009 نمیرا نے غلام احمد بین میں چیئرمین و لالا شیرجان سی سی اے رکن و لالا منیر پنجگوری و شیرجان وعدے کہ شہید ما اشانچ پد مندستک اللہ نے ذرا گو عابد کا گو سلم کا گو بلال کا ای جھوت کجا بڑتا ای جوت کئی پروکسی کتا بیلپ خود سے پروکسی بینم خود سے پروکسی ای گپا مان دا ورلڈ گوش گایا یو استو ولیپ می گوش دارے 21 سالہ ایک کھل ما کندرا دیتگا کھل ما ننگا دیتگا 21 سالہ پد آرے پوپا گو کلے انفارمیشنا دنیا و بلوچ راجا آگائے کنگائیں منی نزائی قیمتی انفارمیشنانی جمکنگا تراگا موساد بی اسرائیل انٹیلیجنس آئی ہم واد لگی یو استولی آرے پاپا کمی واد تو کا جمکتگا یا بیان کنگے اکول یکی پسلے تا کندرا ناصر بر بومبی شر اللہ نظر بھی شر بیلے پہ بھی شر کل وطی ذاتی مپاتا تانی آترا جنگ آیا تو اکتر نتیمہ سوگند بدے بگوتی چوک یورپانے تو ہمیں ایک مہم کامریڈا بگش تو 21 مردم وطی پلانی دپی در نکتا تو دن زکا مائی گب جتکا کہ برکا سیاو پاکستانی رند یا کہ پیدا حکیم بی پاکستانی رند ردیگی تو آئی لوگ سرا ارش کو تھا تے مہم کامریڈا گو قدیر دیکھانا یکی ہوتی پوک بیرانگ رنگ لوٹی قدیر دیکھان کسان یا گاتا رندہ پوک بیرانگ رنگ لوٹی یہ شہید عبدن ادم کیپٹن ہے یہ درو یکی پسیل تو کا گوشگ مولشی ننگائیں ہمیں پیم کے ناصر بر بوم بھی کہ آیا ہزاراں رحمان رنگے یا کہ استاد جرنل اسلم رنگے بازیں شہید کتگا او بلوچستان و بلوچ راجہ ما یہ وشیں خالات دیگ لوٹا کہ مولوی نظام الدین لشکر آزاد بلوچستان لشکر و جرنل لشکر ہستے سلامتے شمارا اچکار کنگ نہ لوٹی گا عارف وفائیں شما بس ای بری بلوچستان بلوچ راج بہا مبی تو دشمن امبرا مبی بلوچستان خالد و دل جانا آزاد کتگا بلے ای بری عارف پپا آلد و دل جان رنگا وطی سنگتان رنگا سینی کی مکے تیر ورگ آترا بلوچستان آزاد بھی و آزادی بلوچ راجہ مبار مراد بات ہمیں رنگا کہ نمیرانی غلام احمدہ گوشتا کہ دنیا تو کا دنیا نقشے تو کا دو ٹیررسٹ ملک پاکستان ایران نیستان بلوچستان ہستے مرچی 2020 تو ششے اولی روچیں اولی صوبیں آرے پاپا دنیا یا ورلڈا چائنا یا پاکستانا کلا بنیامین نیتنیاہو کریزی ٹرمپا مر آرے پاپا بگ کریزی یو استولی درستاں یہ پیغامات دے گے لوٹی کہ جیسس عیسیٰ ابن عیسیٰ مریم ابن عیسیٰ یو استولی مریم ابن عیسیٰ دنیا یا پلی رنگا گندگ لوٹی یو استولی جیسس دنیا یا پلی رنگا گندگ لوٹی او میراث نئے میرو سردار نوابانی سولیپ وطی بچان بلوچستان
بلوچ راجہ ایک گشگلوٹا بکول عطا شاہ دے گا تئی رکانی یاکوتا نکرزاں منی بہتا کدی مہکانی بھی وداری نشتگاں و شات بلکیں چبی سیتے امیتاں جوانی بھی یو سو بلیف بھلے میراث بھلے کوئیں کلات کسی پتے میراث نیا ماگوں سگاراں گپتگاں یو سو بلیف یہ کل یکیں پسیل تو کا کندرا بیلے ٹکریں بیلے پرشتہ بربادیں مرچی کل عارف وفائیں بشیر زیب سرائی بہتا مستے ہمیں بیلپ بینم گشاں کہ بشیرہ استاد بشیر زیبا بیلے سربرایا جرنل اسلم شہادتا مکبری کتا نزانہ کتا نکتا یومین ہر تو کتا نکتا گوڑ بلوچ راجہ گیشی ای درگتا البت میں پیسرا ہوتی گپ جاتے گتا ٹک ٹوک کا پوسٹ کو تو گتا کہ جرنل کیا شہید کنائی تا پندل کئی بیتے گا 2006-2018 دکا سوشل میڈیا کیا تباہی آرتا یو استو بلیب اس باتیں بلوچ باتیں نوکیں سال 2026 شمارا مراد دوئی